الاتحاد على وياك. هذا الشعب السعودي انقلبت تريله كله فهمتوا. ان شاء الله الشعب السعودي فتحوه سبيل على طول، صرحوا وحللوه. الحر وين؟ طبعا افتوا وقالوا حلال، طبعا احنا ما اخذنا شيء. شوف الشايب هذا متحمس متحمس تقول صيد جراد. بوري دندي بنغالي، هذا بكره يبيع بالبقاله. اضراب عن الفمتو. هذا طلع في نشاط 3 كراتين طاحت. عطفته. هذا يصف ما شاء الله عليه. هذا احسن واحد دق لطمه عشان ما ينكشف. الحين احنا شلون نطلع لهين؟ ما وقفت بعد يحمل. طبعا التريله اللي انقلبت هناك. شوف الشايب هذا ما شاء الله عليه، ما شاء الله، شد شد ما شاء الله ما شاء الله، كم واحد ما شاء الله واصل الى اللحية ما شاء الله. هذا طبعا يركب مستانس، تذكر ايام رمضان، يقح تعب المسكين. هذا قد هذا مصري عيني. طبعا احنا الحين المشكلة ان بلشنا ما ادري شلون نطلع، جينا نصور بلشنا ما ادري كيف نطلع. يعني ناظر هنا.